ناظرين خبر اوهان کي ڏينداسين جيڪب آباد مان. جيڪب آباد ضلعي ۾ برساتي ٻوڏ جي نقصانن ۽ رليف جي حوالي سان اعجاز جکراڻي جي صدارت هيٺ اجلاس ٿيو آهي. D C Yousuf Shaikh, S S P doctor Sameer Noor Channa, district health officer ۽ ٻين عملدارن جي شرڪت ڪئي وئي آهي. برساتي ٻوڏ سبب جيڪب آباد ضلعي ۾ 1,08,000 گهر مڪمل تباهه، 16,000 گهرن جي جزوي نقصان رزيو ٿي آهي. اعجاز جکراڻي جو چوڻ آهي ته ڊي سي اهڙي سروي رپورٽ ٺاهي سنڌ سرڪار کي اماڻي ڇڏي آهي، تباهه ٿيل گهرن ٻيهر ٺاهرائي ڏنا ويندا. ناظرين هڪ ڀيرو ٻيهر خبر اوهان تائين پهچائينداسين. جيڪب آباد ضلعي ۾ برساتي ٻوڏ جي نقصانن ۽ رليف جي حوالي سان اعجاز جکراڻي جي صدارت هيٺ اجلاس ٿيو آهي. D C Yousuf Shaikh, S S P doctor Sameer Noor Channa, district health officer ۽ ٻين عملدارن جي شرڪت ٿي آهي. برساتي ٻوڏ سبب جيڪب آباد ضلعي ۾ 1,08,000 گهر مڪمل تباهه، 16,000 گهرن جي جزوي نقصان ٿيو آهي. اعجاز جکراڻي جو چوڻ آهي ته ڊي سي اهڙي سروي رپورٽ ٺاهي سنڌ سرڪار کي اماڻي ڇڏي آهي.